وی تو که دانی الی دانت خدا جنه یاله یاخ، دل شیرین تو ما خبرم یاله یاخ. خیلی. چک چک ننی راستی. السلام علیکم دوستای عزیز، امیدم تمام شما خوب و خوش صحتمند باشین، در جای دنیا که استین خوش سرحال باشین. دوستای عزیز، خوش آمدین در یک نو ویدیو از مو از روزگار میدیا. آقای سلیمی. السلام علیکم دوستای عزیز، خوب هستین؟ بخیرین؟ سلامتین؟ یعنی تک چانس دارم، رفیقای نازیم دم وقتی سلام میه، منم تو دل دل را. سلام علیکم، خوب هستین؟ بخیر، جان جور، سلامت. یا الله، یا الله، یا الله، خدا تو رو راوله، خدا تو رو بیاره، خدا تو رو بیاره برار. برار کیه ما؟ آقای یاوری نازنین، چی حال داری؟ آقای یاوری، بیش که سلام من، سلام من، بیش، بیش. بفرمایید. بیش که سلام من. خب، ما بدبخت مزاحم بشیم. نه، نه، خیلی خوبه، خیلی خوبه. آقای سلیمی هستیم در این قسمت، در این مورد. خب دوستای عزیز، همون رقم که شما دیدین آقای یاوری دوستای ما آمد، تشریف آورد، خیلی خوشحال شدیم. خب، بینندای روزگار میدیا، دیگه مو همون رقم دیدین آقای یاوری هم در کنار ما آمد. آقای یاوری، خیلی خوشحال شدیم. زنده باشید. سلامت باشید. و در همین فرصت یک سلام گرم صمیمی خدمت بیننده های روزگار میدیا که مسئول ضیای سلیمی. و ضیای سلیمی. آقای خانجایا امشب مو از اینا یک جای هستی، آقای عارفی و آقای یاوری عزیز، خیلی خوش هستیم دیگه. سلامت باشی همچنان. امشب به نظرم در خانه کی هستیم؟ آقای محمدی. آقای محمدی، یعنی شاهد میدیا. بله. دیگه در جمع یک گوده نیشیم سلام که نمیتر خلاص. امیر آقای عارفی که هست بسیار در سلام مهارتی. خوب تره گفت. این جنگ میگه جنگ برو. آقای عارفی صاحب بفرمایید. اردیشم سلام. نه بچه. روزه برای خود گرفته، برو. روزه برای خود. آقای عارفی سلام کده. باید سلام کده. حال جبری. باید سلام کده. سلام عرض ادب خدمت شاهده میدیا. اول چاقوی خود جیب خود، بعد از او سلام. خدمت روزگار میدیا، باز شاهده میدیا، باز یاس. خب، همین کٹ از همین جی. از همون همین کٹ از من، همین جاش کٹ دوستا. سلام عرض ادب خدمت تمام شما نازنین ها. در هر جای دنیا که هستین، جور و صحتمند و سری حال باشید و همینطور مثل از ما واری خنده کنین کلگی شما. ما امشب در جمع خوبان آمدیم، مثل که شما می‌بینین، جویای عزیز، همینطور آقای سلیمی که همگی با قواره نازنین آشنا هستن، همینطور هنرمند بسیار بسیار محبوب ما آقای یاوری عزیز و همونطور خود مصطفی عارفی، در خدمت از شما هستیم. بازم خدا کنه که جور باشین، ما را تا آخر بیننده باشین یا نه؟ خلاص هم نه، نه، باشه، هستیم در این قسمت. سلامت باشین. آقای محمدی خود چی؟ که میمانا را آورد. باش، ما بیخی خب. نه، در غمش نشو. افطار دیر شده. دوستای ما تشریف آوردن. خوب هستین؟ بخیر. خوب هستین؟ بخیر، سلامت جان. سلام علیکم. سلام علیکم. سلام علیکم. بخیر جان جور، سلامت. سلام. شما خوبی؟ صحت خوب؟ احوالا بخیر؟ خیریت؟ الله خدایا، الله خدایا. خو چیز خیلی مهمون خیلی زمزمه کردم. پیش از اینکه سلام دعا کنیم. دری از یاد می‌رفت، نه خدا راستی. یا گل پودین داشت، یاد می‌رفت گلی پودین. او خوش میاد. آقای عارفی، دو جایش یک دفعه تو زمزمه. آره، گفتی دیگه، زمزمه کن. ما شش بر زمزمه نمیشه. آره، گفتی. به خدا ما ده یاد منی، همون رقم یک چیز رقم میگم، تو یک همون چیش بیرم کامپوش چه قسم میشه؟ زیاد مثلا شعر زیاد یاد میاد. دمی غیتا سر ما ناز نکو، دل میده‌یم و گلی پودینه، مرا از بام کو اشاره، او گلی پودینه، مرا از بام کو اشاره. بیا که جور ده جور بوریم ده پیش مردم تا کی تاشه تاشه، ای کار هرگز خوب نباشه، تا کی تاشه تاشه، ای کار هرگز خوب نباشه. امیر بگو. اینالی به ازی که می اول پرسه کنم آقای بینا همیت یک به یک زمزمه کنم که می با خدا آقای سلام. نه، به هیچ خواهش نکن. هر خواهش ما در خدمت، فقط زمزمه کنیم. بازم به افتخاری. ما را یک دفعه تو آدم گفته نه خوبه، مردم نمیشنوه، نه مر زد بیا بی عزت کردی بین من. تو در خانه مو دادی پشت کچالوی دومتو میگه. کچالوی دومتو چیه؟ مردم ما پیام میده کچالوی دومتو چیه؟ امی می‌خوای به قصه رو با خدا من بار اول بشنیدم. آقای سروی تو میموش تو خانه. بله، بله، بله. میموش برادر بازی خیار در انگوری بود، خودم مو در وسای خانه زونه. باز شلغم هم خریدنه برای شوروا، ولی خرید شلغم. بله، بله، بله. بازی بنده خدا شلغم خورد، شلغم نفهمیده که سالا تازه بوشته. باز پس در خانه خود دبه امروز پخته خانه بینی از خورده، بابا چه سخل بوده که من خبر درم. آش قدیس شلغم دو نفهمیده. آخر گفته امروز کچالوی دومتو دیگه بود. بینا ساز مختص. من دوباره یک سوال مونم آقای جویا. از کی؟ که امی از آقای محمدی. خب. که ما دود نخوردم، اجازه است دیگه هم بخورم یا نه؟ یار از دیگه چیز ممنه پیش ما میشه بسم. نه، امی کلو خوشمزه می خورما. یار آقای عارفی کاری نمونه که پیشموش نه. ها؟ در نظر این رقم همزون آن استولیه، خب؟ دیدینش باید بیدی از او بار. آها، چقدر خوب. او مفهمه که یک آدم از تای دل بغل نه، او مصطفی، یه آدم که از بله دل بغل نه، او معلومه دیگه. الله خدا. بیا، بیا نزدیک بیا، تی طرف تو بیرون خدا. قارچ نیرین اون مر مقصد. نه؟ خود ضرر نداره. باز ما دوباره سلام و عرض ادب خدمت یک آقای سلمی، از طرف از ما بلده تو تحفه باشه. همه بیننده های شاهد میدیا، خدا کنه که هر جا باشین جور باشین. و ما اینجا خانه آقای محمدی عزیز هستیم و ببینیم که چی یک غذای دلپذیر و زیبا پخته کرده که نامش آشک است. جای شما هم خالی، برای شما هم صحتمندی آرزو مونم و شما هم علمی رقم برنامه جور کنید. اگر در شهر کویته هستین ما را کوی کن، خیره، ما بلدیشون دعا کنیم، خلاص دیگه. عرض درود و سلام خدمت دوستایی که این مجلس و درود خاص به شما بیننده‌های عزیز. انشاءالله صحتمند سلامت باشین. دوستای عزیز، ما آقای محمدی را، یعنی شاهد میدیا را گفتم یک آشک جور کنه یک سال پیش دیگه، یعنی در آرزوی گفته از دیگه، در آرزوی یک سال بعد رسیدم بیله که آشک بلده ما پخته کنه. زود رسیده آقای در یک سال. خانجویا. در یک سال والا. یک سال از ما گشن ما زاره کفک می‌دادن. چی رقم آرزوی داشتم؟ لان درگش جگر خبر. آر شو زنگ زدم گفتم آشک در کجا شد؟ در سکینه زنگ زدم گفتم آشک در کجا؟ در کمین گفتم آشک چی شد؟ نه، باز آقای محمدی رو گفتم در واتساپ که گو استوری می‌زنم، مسیج دادم آشک چی شد؟ که کلام از خود تو یک کار مونم خیر. خب دوستا، تشکری مونیم از آقای محمدی و شاهد میدیا. شما هم کسته اینی چینل شاهد میدیا است، برین، اگر ویدیوهای خوش شما آمد، اگر نماد هم سابسکرایب کنین. خب دیگه چرا که شما رو مهمانی میده 100 درصد. باز هستیم در قسمت. تشکر آقای. شما هستید در قسمت و تو قبول نگیری. این تازه این روز رسیده هستیم در قسمت، هستیم در قسمت یک سال بعد. خب بازم تشکر. آقای عارفی، آقای عارفی نه، آقای تقدر پرسان نکن. یاوری. آقای یاوری کسته ناجور دیگه، اینا پریزان هم وای کورش نه. وای وای، خدا خیر پیش کنه. انشالله. هستیم در این قسمت. من آجور ماجور نیم و چی یک غذای کڑایی رقمه. Oh my God، بسیار خوشمزه. آقای سلیمی کجا شدی؟ از مخ تا بال سلمت از تو کجا شد؟ شما قدر تورم زنده وقت خورده. این تر زدی کجا کدی او را؟ رفتم جای اصلی خود. آقای یاوری؟ اینم نه. آره. نه، پیش آقای سلیم. ما یا غوری. اوه، نه، ای ده اور توخ نیلی. توخ ای ده اور نیلی، ای ده اور توخ نیلی که زمان. نه، بگم واقعا. ولا نه، دیگه من نمی‌گیرم، ما ده او. آقای سلیم ما هستن در این قسمت. من غوری خو زیدم دوستا. موسی نشنیده. جایا یک دفعه دیگه هم میگه. البته با اجازه شما دیگه. خب. اونا یک فیلم نگیره چون یک کس نه، فیلم خوا. ملا داره. ملا صاحبا داره. صحیح. هیچ نمی‌گیریم. آخه نمو بده صاحب، این سلمی و یاوری خودم بسیار ملا ملا ده خو. این جویا بیچاره گفته بی سواد ده. فهمیدی؟ بازو نان آورده شده، یک کاسه قورتی رو خیلی کمک تک بنزی. این سلمی ماشاءالله قد مدم بلند نه، ساک چک شده. کاسه که دور سیش بال بده. گفته والشمس وضحاها. یاوری بدوی کم رستر، این کمک رستر داد، والقمر اذا تلاها. این جویا احساس که ما بی سوادیم، ما چیز خیلی بگیم، یک داده کنیم کسان. این چه خیلی گفت از من مثل دیگاها. از من مثل دیگاه ها ها. دیگاها. دیگاه. والشمس والقمر ها. دیدی؟ مشخص شد والشمس وضحاها والقمر اذا تلاها، از من مثل دیگاه. آقا جای مجبور شد از من مثل دیگاه. زیاد شد. چرا؟ از ما وری ضعیف هم هست. نه ما، مگر تو زدی، ایر ما نفهمین کجا شد. این زیدو زیدو نیه. امی سلیمی و یاوری دیگه یگو چیز کار نیست که میموشته. کوچ گود بور چای بیر، مو چای سوز مخ، چای زعفران مخری. بلده چای آمدم که یک کلان دیگلی منج بود. آمدم که او خلاص شد. پسان در دلم شک آمد که من بیگ خوشی نداشت. پس گفت من بیگ از یک تلاشی کنم. نامردانگی همون این چیز کار کرد دیگه. از او خاطر دیگه از مو نه لالا، وار زدم، خوردم. اما دیگلی نان بوته آوردد، نه، دیگلی میگم آورد دیگه، نه؟ باشه دیگه. آره، اونم جو زیلا آوردد. ما قد یا چه بخیر یک شوش قد سروری بودیم، یک شو قد پدر مادر، قد خانم. قد سروری بودیم، باقری هم بود یا چه بخیر. یک همیتر نان همیتر سفارشی دیگه. روغو هم، روغن چی بود؟ روغن چیز بود، روغن وطنی. نه، روغن آهو بود، روغن آهو. آهو هم روغن را؟ روغن زرد دیگه. خدا نجات بده از روغن آهو. والا. دیگه نشد، دستم در قسمت. دوغ مخره داره و دوغ مخره. سلیمی، تو هم بچه شمی که بودی کنالی. خدا حاکم جان نمون نگاه کنه. او که باش هم تو هم مو رقمی دیده. چی رقمی؟ خانه از مو کم داد، این می رقم. میگو کلمه گبر مو گفت، این می رقم شد. او روی بال بگر روی خو. این می رقم شد. چون خانم حاکمه در پالویش بود نه؟ یا لیت بابلال می‌خوانه، یا لیت کس نیه نه؟ یا دور درک کردیم از امون شاو شما دو. خیره، یه گپ نیه. یه گپ نیه. خب، یعنی خو شناختی یا نه؟ نشناختیم، اینا خب آقای آرمان، وحید آرمان کس یک بچه کاکای سلحشوره. خب، خب، خب. ببخشین، خودشون گپ زدن نمی‌تونین، نه یا؟ آقای بیلا. بله، یک همویش خو بله آقای بینا اجازه است اما قسم گپ زنه؟ نه، نه. قسم اجازه نیه. بوگیا، بوگیا، آقای معرفی کن. نه، معرفی کن. نه، نه، دیگه خلاص. والله بسیار معذرت، ما همی گپ در دل منده، همی پای ما که اوگار شد، بله بام پورتک ده، ای یک رقم شده، همی بلده بگی خود معرفی کن. معرفی کن خود را. بیزو مال منجی. یا تو معرفی نی اونا. از من خلاص شد دیگه، گفت نه. ما میگیم که آب چی می‌زی پریده وای. آقای عرفی ما معرفی کنم خب. خب. یک از نزدیکان و خویشاوندای از مویه. وإن تعدوا نعمت الله لا تحصوها إن الله لغفور رحيم. برحمتك يا أرحم الراحمين. رحم الله من قرأ الفاتحة مع الإخلاص والصلوات. اللهم صل على محمد. رزق و روزی زیاد، خانه بسیار آباد. خانه آباد. خانه آباد. تشکر. شما گندم خشک واری تایی چپارم یاله یاخ. وی تو که نجوری ما از تو بترم یاله یاخ. گندم خشک واری تایی چپارم یاله یاخ. تو که دانی، الی داند خدا جانه، یالی یاخ، از دل شیرین تو ما خبرم، یالی یاخ. خیر کنی. چک چک ننی راستی؟ وای از دل شیرین تو خوب خبرم، یالی یاخ، از دل شیرین تو خوب خبرم، یالی یاخ. وای ده بالا می‌روی شو می‌کنی یارو، یالی یاخ، گمانم دلبری نو می‌کنی یارو، یالی یاخ. ای ده بالا می‌روی شو می‌کنی یارو، یالی یاخ، گمانم دلبری نو می‌کنی یارو، یالی یاخ. بدل کنه صوت خو آقای عرفی. وای دادم گفت ده بالا می‌روی شو می‌کنی یارخ، گمانم دلبری نو می‌کنی یارا زارا گلخ. وای گفت اگر میلی دلت به عاشقی نیستخ، بچی گوشتای مرا می‌کنی یارا زارا گلخ. وای بچی گوشتای مرا او می‌کنی یارخ، بچی گوشتای مرا او می‌کنی یارا زارا گلخ. او دادم آقای بینا یاخ. وی سفید است، سفید لاغر است یاخ، به تو عاشق شدم به مادر است یاخ زارا گلخ. وی به تو عاشق شدم از دل و جان مخ، به چنگ ما این دور کافر است یاخ زارا جانخ. وی به چنگ ما این دور کافر است یاخ، به چنگ ما این دور کافر است یاخ زارا جانخ. سلامت و زنده باشین. خوش باشین. خیلی قشنگ بود. تو به چیش نکرد آخی. تشکر آقای عرفی، انشاءالله سالهای سال زنده باش. خوش باشین. ما دوستای عزیز و کسایی که در شهر زیبای کویته هستین یا بیرون از کویته هستین، شما مار کوی کین که ما غزل بگم تا گلونیم جور شنه. خب دیشاو غزل گفتم، امشاو خیلی خوبتر از دیشاو گفتم، یعنی من اقرار مونم ایره. صبا شاو خوبتر. صبا شاو اگر هر مسلمان را خدا قدرت و توانایی بیده، مار کوی کنه، فقط پیاز، او پیاز قد ټماټر، بس صحیحه. با صدایم خوب میشه. نه، ما شاو پرکتیس کردم مورم، چون دمی خانه که ما از کار مایم نه گمش که از غزل دیگه بسیار خاطره دارم. یک چخونه خاطره‌اش قصه منم که یعنی مینجا شما هم شاهد باشین، امو کسایی که همی کمنت بلدی از ما نه، امونا هم شاهد باشد. یک زمان آقای محمدی و آقای سلیمی و هموطور صاحبی شاهد میدیا، هموطور نه؟ آره. خب. یک چخونه ریش اشتدم، یک آهنگ خواندم، ده اینج نبود، بیرون از ایمه نبود. آهنگ خواندم، دم برو هموطور دم دیل از خودم گفتم ای چی قدر باسور و بالای خواندم. مگر یک بنده خدا کامنت کرد، گفتد که رنگ من خو تو خو ریش تو فقط ریش بوز آته من لیه. از او آدم تشکر. اونمو امو که تو بوز آته خیاد کردی، امروز ما هنرمند شدم گویا. تشکر هستم. یک از خواهرا بلدیم کامنت کرد، حالی از کویته بود، از هر جایی بود، گفته بود که ما غزل دیدو خواندنم، گفته که او می او خور برق مرکز ته چی بلا است چیز کرده. بازم تشکر، سلامت باشین. خدا کنه که امی خنده های از ما، امی انرژی که ما داریم برای شما هم باشد، شما هم خنده کنید، شما هم پارتی جور کین، بخندین، محفل جور کین، بلدی تناز خود خو یک کیک برین میده کین امرای خانواده خو، تا اینکه بلدی شم زندگی خسته کن نشنه. و تشکر از آقای محمدی. آقای محمدی، ما نمفهم از تو کلوی یا تو از ما کلوی، خو بهرحال صدقه شما بخاطر همین شب. تشکر آقای سلامت باشید. عزیز، جور باشین، انشالله که همیشه هم یک دور هم یاد داشته باشیم. همچنین از آقای سلیمی عزیز تشکر، سلامت باشین. از جمع دوستا، آقای بینا، آقای آرمان عزیز، جای جان و آقای جویا که پشت کمره تشریف دارن، سلامت باشین دیگه. بانو سکینه یا آقای محمدی بسیار سخنگوی قوی شده. یک لزگیر یک دیگه ادامه بدین، در حدود 2 ساعت 3 ساعت گپ می‌زنه. نه، از این زیاد دیگه نمیشه. خوب شده یالاره جذبه کده. از این زیاد دیگه نمیشه آقای عارفی، ها. سپاسگزاریم از مسئولین شاهده میدیا که امشب افطاری مور دعوت کرده بود و مهمتر از او که همی جمع جماعتی که هستیم با هم، خدای نیت و همدلی را بین از ما هر روز زیادتر افزونتر کنه انشالله. بسیار خوشحال که امشب همراه شما بودیم. بخیر باشین. خب دوست عزیز، ای بود برنامه امشو از ما دیگه. تا برنامه دیگه و برنامه آینده ها که باز هستیم در خدمت انشالله هستیم. باز خدایا رو نگهدارتان.